ਬੁਲੰਦ ਵਾਲੀ ਨੇ ਮਰਾਜ ਦੀ ਰਾਜ ਜਦੋਂ ਨਬੀਆਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜਾਈ ਹੋਵੇਗੀ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਗਵੇ ਅੱਲਾਹ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ ਦੂਸਰੀ ਰਕਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸੂਰਤ ਇਖਲਾਸ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ ਮੇਰੇ ਨਬੀ ਜਦੋਂ ਰੁਕੂ ਚ ਗਏ ਸਾਰੇ ਨਬੀ ਰੁਕੂ ਚ ਆ ਗਏ ਕਮਲੀ ਵਾਲੇ ਸਜਦੇ ਚ ਗਏ ਸਾਰੇ ਨਬੀ ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ ਤੇ ਮੰਜ਼ਰ ਕੈਸਾ ਹੋਵੇਗਾ ਨੌਜਵਾਨੋ ਜਿਹੜੀ ਸੱਪ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਥੱਲੇ ਤੇ ਆਉਣਗੇ ਜਦੋਂ ਸਜਦੇ ਦੀ ਹਾਲਤ ਬਣੀ ਹੋਵੇਗੀ ਤੇ ਦੁਨੀਆਂ ਕਈ ਨੌ ਦਿਨ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ ਯੂਸੂ ਦਾ ਸਿਰ ਯਕੂਬ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਯਕੂਬ ਦਾ ਸਿਰ ਇਸਹਾਕ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਇਸਹਾਕ ਦਾ ਸਿਰ ਇਸਮਾਈਲ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਇਸਮਾਈਲ ਦਾ ਸਿਰ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਉਹਨਾਂ ਦਾ ਸਿਰ ਆਦਮ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਤੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਿਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕਦਮਾਂ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد البر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزال نبی کرم شفیع معظم تاجداری پتھا سرور کائنات فخر موجودات باعث تخلیص کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جنبی احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم اجمعین مجلس القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عظیم معجزہ معراج شریف دے متعلق گفتگو آپ باب سماعت فرمائی۔ گزشتہ جمعہ تو مبارک نو آپ باب نے سماعت فرمائی کہ جن جبرائیل امین علیہ الصلوۃ والسلام نبی کریم دی خدمت اقدس سے حاضر ہو گئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے اور جبریل امین علیہ الصلوۃ والسلام در مصطفیٰ کون ہیں؟ دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جبریل امین علیہ الصلوۃ والسلام نے آ کے اللہ دا پیغام دیتا تے عرض کی تھی ان اللہ اشتاک الی لقائک یا رسول اللہ۔ عرض کی تھی یا رسول اللہ اللہ تہاڈی دید تے تہاڈے دیدار دا مشتاق ہے، مگر اس تو قبل جبریل امین علیہ السلام نے جدو اللہ دی بارگاہ وچ عرض کی تھی یا اللہ محبوب نو جگانا کیویں، اللہ نے فرمایا یا جبریل قبل قدمی، فرمایا جبریل میرے محبوب دے قدماں تے بوسہ دے، تیرے ہونٹ میں کفور دے ٹھنڈے بنائے نے کفور دے نال، جدو تیرے ہونٹاں دی ٹھنڈک میرے محبوب دے پیراں دی تلیاں نو پہنچے گی تے میرے محبوب اک کھول دین گے۔ اس محبوب دی نزاکت تو صدقے جائیے جن نو جگایا جا رہا تے ہلا کے نہیں قدم چم کے جگایا جا رہا ہے، اودی طبیعت دی نزاکت ویکھو۔ گرامی قدر حضرات، جبریل امین علیہ الصلوۃ والسلام نے عرض کیتی ہوے گی یا اللہ میں جبریل ہاں، اللہ نے فرمایا جبریل اپنے آپ تے ناز کر کے میں تینوں محبوب دے قدماں دے بوسے دی سعادت دے رہا، یہ تیرے ہونٹ کفور دے نے تے اودے قدم میرے نور دے نے۔ اچھا کیسا منظر ہوے گا کہ جدوں جبریل امین علیہ الصلوۃ والسلام کون ہے تے والی صلی اللہ علیہ وسلم دی تلیاں نو بوسہ دیتا ہوے گا، اج لوگ کہندے نے کہ نبی ساڈے ورگا بشر سی، ماذا اللہ بھائی جبریل دے نور ہو چ شک تے کوئی او نور ہو کے تے نوریاں دا امام ہو کے جے قدماں نو بوسہ پیا دیندا ہے او دے نور دا کی عالم ہوے گا۔ میں نو انج پڑھیا کرنا بشر تے چادر تان کے سوتا، اے بشر تے چادر تان کے سوتا، تے نور چمے پیا تلیاں، جس دی خاطر عرش بری دیاں، اج سجیاں ہویاں گلیاں۔ جبریل نے چم کے دس دیتا کہ چمنا شرک نہیں ہوندا، چمنا شرک نہیں ہوندا، اور یاد رکھیو چمنا تے شرک دا لکھ ہی توڑ دیندا ہے۔ شرک اونوں کہندے نے کہ اللہ دے واسطے جڑا کام کیتا جاوے او غیر اللہ واسطے بھی اسی نیت دے نال کیتا جاوے۔ سچی دسو اللہ نو بندہ چم سکدا ہے؟ بولو لا تدرک الابصار وهو یدرک الابصار، اونوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی، او دا تے جسم کوئی نہیں، لا مثل لہ ولا مثال لہ، نہ او دا جسم ہے نہ او دی مثال ہے نہ او دی مثال ہے، اونوں تے بندہ چم سکدا ہی نہیں۔ پتہ چلے آ کہ جڑا نہ چمیا جاوے او خدا ہے او رب ہے، اور صرف یہی دلیل نہیں کہ جڑا نہ چمیا جاوے کہ او رب ہے، نہیں نہیں رب نو چمیا نہیں جا سکدا، تے جڑا چمیا جاوے او رب نہیں ہو سکدا۔ تھوڑا جا حوالہ بولو، سبحان اللہ، میں تانوں چیک کرنا کہ پہلے تسی سبحان اللہ کیویں دی بولنی، پھر میں تقریر شروع کرنی۔
जैसा मेरा ज़ौक है ना वैसे सुभान अल्लाह फरमाओ। अच्छा सुभान अल्लाह बोलो तो चलिए शबे मेराज वाले पास फैजान लग गया। ये शबे मेराज को कल इंशाल्लाह अल अज़ीज़ शबे मेराज नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अपने घर च इहतमाम करे आजे दुरूद शरीफ पढ़ के सरकारे दो आलम दी बारगे च पेश करे आजे सरकारे दो आलम दी रूह मुकद्दस दा फैजान हासिल करे आजे। जिब्रील ने दस्या कि चुमना शिरक नहीं ते जिन्नू चुमया जावे ओ रब नहीं होंदा। बाद में लिखा देने कि तुसी अल्लाह दे वलियां नूं फिर मिजारात नूं गुस्सा क्यों देंदे हो। तो याद रखिएगा कि चिमना ते शिरक दा लक तोड़ देंदा है। हजरे अस्वद नूं सारे चुभदे ने सारे चुभदे ने ते कहंदे ने इह जन्नती पत्थर है इह जन्नती पत्थर है। सच्ची दसो पढ़े लिखे बाप ते शरीफ फरमाओ जन्नती पत्थर चुमया जा सकदा ते जन्नती इंसान नहीं चुमया जा सकदा। ਅਸੀਂ ਵੀ ਕਿਹੜਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮਨੇ ਆ ਅਸੀਂ ਜਨਤੀਆਂ ਨੂੰ ਚੁੰਮਨੇ ਆ ਤੇ ਜੇ ਜਨਤੀ ਪੱਥਰ ਚੁੰਮਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਫਿਰ ਜਨਤੀ ਇਨਸਾਨ ਵੀ ਚੁੰਮਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਤਾਂ ਲੈਂਦ ਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਜਿਬਰੀਲ ਆਏ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਜਿਬਰੀਲ ਤਲੀਆਂ ਨੂੰ ਚੁੰਮ ਕੇ ਆਏ ਚਲੋ ਆਕਾ ਰੱਬ ਦਾ रजती जिब्रील तलियां चुम के चलो आका रब दा पयाम आ गया है। सवारी नहीं पुरा गया है ते मागा फड़न नू गुलाम आ गया थोड़ी तैयारी ना कर लवा। अच्छा हुसैन ते अगे ही नहीं मां ते जद तैयार हो जाए कौन है ते वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ओ जेड़ा गुस्ल फरमाते जेड़े पानी दे कतरे यार दी ज़ुल्फां तो डिगे ना आला हजरत फरमांदे ने चन्ना कदे तू ओ पानी लेके चेहरे ते मार लैंदा तेरे भी दाग मुक जांदे ओही पानी कदे तू अपने चेहरे ते मार लैंदा तेरे चेहरे ते भी दाग मुक जांदे। ओ कैसा मंजर होवेगा जद ईसाईयां ने गुस्ल फरमा के इंज ज़ुल्फां छड़ियां ते आला हजरत फरमांदे ने आ जेड़े तारे पे नजर आंदे ने तारे नहीं असल च मुहम्मद दी ज़ुल्फां छड़े ਉਹ ਜਿੰਨੇ ਕਤਰੇ ਉਹਦੇ ਰੱਬ ਨੇ ਸਾਰੇ ਸਿਤਾਰੇ ਬਣਾ ਦਿੱਤੇ ਨੇ। आला हजरत का तखय्युल देखो गिरामी कदर हजरत हुन आला हजरत फरमाते ने कौन आंदे वाली जदों तैयार होए जदों मेरे माही तैयार होए उन जिब्रील कोल खलो के देखदा ते होवेगा ना जदों नबी पाक तैयार होए होणगे ते जिब्रील सारे फरिश्तों नूं कहंदा होवेगा तोरे कटोरे तोने कटोरे ने तोने तुम पता कि मैं तकरीर आपसे अज तुम्हारे को करवाना है। ਉੱਚਾ ਹੱਥ ਕਰੋ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮਿਹਰਾਜ ਵੀ ਪੜੀਏ ਤੇ ਹੁਸਨ ਮੁਸਤਫਾ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਵੀ ਕਰੀਏ ਤੋ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜੀਏ ਦੋ ਨੈਣ ਕਟੋਰੇ ਨੇ ਦੋ ਨੈਣ ਕਟੋਰੇ ਨੇ ਬਈ ਦੋ ਨੈਣ ਕਟੋਰੇ ਨੇ ਇਹ ਸੁਰਮਾ ਮਾਜ਼ਾਗ ਦੇ ਡੋਰੇ ਨੇ ਇਹ ਸੁਰਮਾ ਤਗਾਦਾ ਏ ਤੇ ਮਾਜ਼ਾਗ ਦੇ ਡੋਰੇ ਨੇ ਇਹ ਸੁਰਮਾ ਤਗਾਦਾ ਏ ਮਾਜ਼ਾਗ ਦੇ ਡੋਰੇ ਨੇ ਅੱਲਾ ਵੀ ਲੋਗਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੋਵੇਗਾ ਜਿਬਰੀਲ ਵੀ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੋਣਗੇ ਇਹ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਮਾਹੀ ਏ ਬਈ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਸਾਰੇ ਨਾ ਬੋਲੋ ਜਿੰਨਾ ਦਾ ਹੈ ਬੋਲੋ ਇਹ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ
ਪੜਿਆ ਜੇ ਕੀਟਾ ਸੋਨਾ ਬੰਦ ਕਰਕੇ ਕਵਰੀਓ ਦੀ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਤਸਵਰ ਕਰ ਨਾਲੇ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਵੇਖ ਵੇਖ ਕੇ ਪੜੋ ਕੀਟਾ ਸੋਨਾ ਮਾਹੀ ਐ ਕੀਟਾ ਸੋਨਾ ਨਹੀਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਲਹਿਰਾ ਕੇ ਆਖੋ ਕਿਹੜਾ ਸੋਨਾ ਮਾਹੀ ਏ ਭਾਈ ਲਾੜਾ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਨਾਲੇ ਸਿਤਰਾ ਦਾ ਰਾਹੀ ਏ ਇਹ ਭਾਈ ਲਾੜਾ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਨਾਲੇ ਤੁਸਾਂ ਪੜਨਾ ਏ ਇਹ ਲਾੜਾ ਅਰਸ਼ਾਂ ਦਾ ਤਿਆਰੀ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰੀਏ ਸਾਰਾ ਜੁਮਾ ਤਿਆਰੀ ਤੇ ਹੋ ਜਾਣਾ ਪਰ ਸਫ਼ਰ ਬੜਾ ਲੰਬਾ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਹੁਣ ਮੇਰਾ ਅੱਜ ਦੇ ਸਫ਼ਰ ਤੇ ਚੱਲੀ ਕੌਣ ਹੈ ਦੇਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਕਿ ਬੁਰਾਕ ਤੇ ਬੈਠਣ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਨਾ ਸੈਯਦ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬੁਰਾਕ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰੀਬ ਕਿਤਾਬਾਂ ਚਾਹੁੰਦੇ ਕਿ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਜਦੋਂ ਬੁਰਾਕ ਦੇ ਕਰੀਬ ਗਏ ਤੇ ਪਿੱਛੇ ਹਟ ਪਿੱਛੇ ਹਟ ਪਿੱਛੇ ਹਟ ਪਿੱਛੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਬਰੀਲ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਪੁੱਛੋ ਕਿ ਕਿਉਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹੋਵੋ ਨਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਅੱਜ ਅਰਸ਼ ਤੇ ਚੱਲਿਆ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬੁਰਾਕ ਆਇਆ ਸਫ਼ਰ ਦੌਰਾਨ ਸਫ਼ਰ ਲੰਬਾ ਹੋਵੇ ਤੇ ਸਵਾਰੀ ਵੀ ਉਵੇਂ ਦੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਤੇ ਯਾ ਅੱਲਾ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ 500 ਸਾਲ ਦਾ ਪੁਲ ਸਿਰਾਤ ਦਾ ਸਫ਼ਰ ਆਵੇ ਮੇਰੇ ਗੁਲਾਮ ਗੁਨਾਹਾਂ ਦੀਆਂ ਪੰਨਾ ਚੁੱਕ ਕੇ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰਨ ਯਾਦ ਫਿਰ ਤੇਰੀ ਮੇਰੀ ਕੋਈ ਮੌਕਾ ਹੈ ਜਿੱਥੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਭੁੱਲਿਆ ਹੋਵੇ ਯਾਦ ਮੇਰੀ ਤੇ ਤੁਹਾਡੀ ਆ ਰਹੀ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਕੀ ਬਣਦੀ ਇੱਥੇ ਸਫ਼ਰ ਲੰਬਾ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬੁਰਾਕ ਆਏ ਉੱਥੇ ਵੀ 500 ਸਾਲ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ ਕਾਲੈਂ ਦਿਵਾਲੀ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਅੱਜ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬੁਰਾਕ ਆਇਆ ਨਿਕਲੇਗਾ ਸਵਾਰੀ ਪਹਿਲੇ ਸੋਹਣਿਆ ਸਵਾਰੀ ਗੁਲਾਮਾਂ ਲਈ ਵੀ ਆ ਰਹੀ ਆ ਤੁਸੀਂ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਸੈਯਦ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਵਾਰ ਹੋਮਾ ਲੱਗੇ ਨਾ ਅੱਗੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਪਿੱਛੇ ਹਟੇ ਹਦੀਸ ਪਾਕ ਕੇ ਚਾਹੁੰਦਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਸਵਾਰ ਹੋਮਾ ਲੱਗੇ ਨਾ ਤੇ ਬੁਰਾਕ ਛਲਾਂਗ ਲਗਾਈ ਤੇ ਉੱਥੇ ਹਜ਼ੂਰ ਟੁੱਟੇ ਟੁੱਟੇ ਦੇ ਕਰੀਬ ਗਏ ਤੇ ਉਹਨੇ ਛਲਾਂਗ ਮਾਰੀ ਉੱਧਰ ਸਰਕਾਰ ਇਧਰ ਆਏ ਤੇ ਗਰੀਬ ਆਏ ਤੇ ਬੁਰਾਕ ਨੇ ਛਲਾਂਗ ਲਗਾਈ ਤੇ ਜਬਰੀਲ ਨੇ ਜਿਬਰਾਨ ਕੇ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਕੁਝ ਖਿਆਲ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਕਿ ਅੰਬੀਆ ਦਾ ਦੂਲਾ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋਣ ਲੱਗਾ ਤੇ ਸ਼ੋਖੀਆਂ ਪਿਆ ਕਰਨਾ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਇਸ ਮਾਫੀ ਦੀ ਯਾਦ ਚ ਰੋਂਦਾ ਰਹੇ ਮਨਜ਼ੂਰੀ ਹੋਈ ਤੇ ਸ਼ੋਖੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਚ ਮੈਂ ਪੜਿਆ ਕਿ ਬੁਰਾਕ ਨੂੰ ਜਬਰੀਲ ਦੀ ਛਿੜਕ ਦੇ ਨਾਲ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ ਤੇ ਬੁਰਾਕ ਜਬਰੀਲ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਬਰੀਲ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਸ਼ੋਖੀਆਂ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ 40,000 ਸਾਲ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਮਾਹੀ ਜਦੋਂ ਨੇੜੇ ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ ਉਂਝ ਹੀ ਵਜਦ ਹੋ ਜਾਂਦਾ ਮੈਨੂੰ ਵਜਦ ਹੀ ਹੋ ਜਾਂਦਾ ਕਿੱਥੇ ਮੈਂ ਖੋਜੀ ਕਿੱਥੇ ਤੂੰ ਸੋਹਣਾ
अपने हजारों साल अल्लाह की इबादत करता रहा हूं। एक दिन अल्लाह ने फरमाया मैं बड़ा राजी हूं, मांग की मांगना है। अल्लाह की बारगाह में अर्ज की थी सुनया जे कुछ देना ही सबे मेराज जदो मोहम्मद की सवारी तैयार होवे तैयार दी सवारी दिया रखा पा फकरा दी इजाजत दे फिर भी सोना पैदाइश तो तकरीबन 12,000 साल पहले गालिबन 12,000 साल पहले जिब्रील अमीन अलैहि सलाम फरमाते हैं कि दस्तार मुबारक बंद के ते जन्नत च रखी गई ते रोजाना 40,000 फरिश्ता इहदे इर्द गिर्द खलो के मुहम्मद ते दुरूद सलाम पढ़दा सी। मेरे आका बुर्राक ते बैठे हुन सवारी टुरन लगी ना ते जिब्रील पीछे पीछे ते 70,000 मलाइका पीछे जा रहे शबे असरा दा दूला सवारी ते सज के बैठा ना पुत्र घोड़ियां चढ़दे सन ना ते मावां ते भैणां बड़ियां शगनां दे गीत गांदियां सन ते कहंदियां सन वाह किड्डा सोहणा प्या लगदा है इत्थे मां ते है कोई नहीं कि जिहड़ी दूला बणिया वेखे आखे सुभान अल्लाह किड्डा सोहणा लगदा रब ने आप ही फरमा सुभान अल्लज़ी असरा बि अब्दी सुभान मेरी जात जिने आ दूला बनाया ते आ सोना बनाया गिरामी कदर हजरत हुन सरकार दी सवारी टुरी सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने इरशाद फरमाया कि रात के अंदर एक कब्र आई फरमाया मरर तो भी कब्र मूसा फहुआ फायदा हुवा काइम यसल्ली फी कब्री फरमाया कि मैं मूसा अलैहि सलाम की कब्र के कोलों गुजरिया ते मैं वेख्या ते मूसा कब्र के विच पे नमाज पढ़दे सन कब्र के विच नमाज पढ़दे सुभान अल्लाह कह नमाज पढ़ते मूसा कब्र च नमाज मरर तो भी कब्र मूसा फरमाया मैं मूसा की कब्र तो गुजरिया ते मूसा कब्र दे विच पे नमाज पढ़दे विच हुन इहदे ते बहस करा ते मैनूं बड़ा लंबा वक्त दरकार है हर साल तुसीं बड़ी बहस सुणदे हो मगर मैं इहदे इक नुक्ता दे के गुजर चलिया नबी पाक बुराक ते सवार ने इंसान सियालकोट जावे ना इत्थे उगो कि तू सियालकोट दा सफर पैदल करे ਉਹਦੀ ਚੁੱਕੇ ਰਫਤਾਰ ਥੋੜੀ ਏ ਥੋੜੀ ਰਫਤਾਰ ਕਮ ਹੋਵੇ ਤੇ ਮੁਸ਼ਾਹਦਾ ਬੜਾ ਤੇਜ਼ ਹੁੰਦਾ ਏ ਪੈਦਲ ਇਨਸਾਨ ਜੋ ਜੋ ਦੇਖ ਸਕਦਾ ਏ ਉਹ ਸਵਾਰ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦਾ
یعنی کہ رفتار جتنی تھوڑی ہوگی مشاہدہ اتنا زیادہ ہوتا ہے جڑا پیدل سیالکوٹ تک جاوے گا اور جاندہ ویکھدا جاوے گا کہ رستے دے اندر لوگ کی پہ کر دینے انہوں ایک ایک دے بارے پوچھو دس بھی دے گا کوئی بندہ اگر سائیکل تے بیٹھ کے جاوے تھوڑی رفتار تیز ہوگی مشاہدہ کمزور ہوگی کسے نو ویکھیا کسے نو نہ ویکھیا تے کوئی بندہ جی موٹر سائیکل تے جاوے تے رفتار ہور تیز ہوگی مشاہدہ ہور کمزور ہو گیا رفتار جتنی تیز ہوئے مشاہدہ اتنا کمزور ہوتا ہے رفتار جتنی کم ہوئے مشاہدہ اتنا تیز ہوتا ہے ان کون ہے دیوانی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں قبر موسیٰ دے کھولوں گزریا جبانو رفتار تیز ہوئے مشاہدہ کمزور ہو جاندا ہے کملی والے بیٹھے بھی براک دے نہیں کہ براک دی رفتار بھی تو نہیں ہے کتھے تک نگاہ جاندی ہے اوتھے تک اوتھے قدم جاندا ہے کتھے تک قدم جاندا ہے اوتھے تک نگاہ جاندی ہے رفتار بھی اتنی تیز ہے پھر بھی میرے نبی نے ویکھ لیا موسیٰ قبر دے وچ پہ نماز پڑھ دے نے قبر دے وچ پہ نماز پڑھ دے نے قبر دے وچ پہ نماز پڑھ دے نے میرے نبی نے دسیا میرے غلاموں جڑا ایڈی تیز گزرنی آ قبر دے پار رہ کے قبر دے وچ ویکھ سکدا ہے او قبر دے وچ جا کے قبر دے پار وی ویکھ پھر ماہی قبر دے بیچے جا کے غلامہ والے مرار تو بھی قبر موسیٰ فائدہ ہوا قائم یسلی فی قبر گزر گے فرمایا اگے ایک اور مقام آیا جبریل نے عرض کی تھی یا رسول اللہ ذرا ایتھے اترو اترے اکھیا دو نفل پڑھو بیت اللحم آئے میرے نبی دو نفل پڑھے نفل پڑھ کے پوچھا جبریل ایک کیڑی جگہ ہے عرض کی تھی یا رسول اللہ ایتھے حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے سر ایتھے عیسیٰ پیدا ہوئے میرے نبی دو نفل پڑھے سچی دسے سننی ماما دے پتر بیٹھے ہو جڑے جڑے تے مکہ شریف گئے انہوں نے پتہ ہے جڑے نہیں گئے اللہ سارے اندھے ساڑے نصیب بچ کرے تے بار بار کرے آج بھی بیت اللہ شریف دے دروازے چو نکلو تے سامنے او مکان ہے جتھے نبی پاک دی ولادت بلکل سامنے آج سعودی حکومت نے اتھے لائبریری بنائی رندی باندھی ہے بنا چھوڑی کیوں ہر جگہ مسجد بنائی اتھے نہیں بنائی کوئی نفل پڑھن جاوے زیارت کرن جاوے تے کہنے نے اتھے کی کرن آئیو اتھے کی معراج دی رات میرے نبی اتھے گزرے جتھے عیسیٰ پیدا ہوئے سن تے میرے نبی دو نفل پڑھے تے جتھے عیسیٰ پیدا ہوئے اتھے نفل پڑھے جا سکتے نہیں جتھے کملی والا پیدا ہوئے اتھے نفل نہیں پڑھے جا سکتے پتہ لگیا جتھے نبی پیدا ہوئے او بھی مقام زیارت اگاہ ہوتے ہیں لِنُرِيَهُ مِنْ آيَاتِنَا اللہ فرما معراج اس واسطے کرائی کہ یارنو اپنی قدرت دیاں نشانیاں بکھائی گرامی قدر حضرات ہم سرکار فرماتے نے مبود ریا اگے آگے مسجد اقصا جتھے ایک لکھ تیزار 999 کم و بیش سارے نبی کھڑے استقبال میرے نبی کا آدم تا عیسیٰ سارے انبیاء موجود نے سرکار گئے نا کہ حضور سواری تو اترے ایک پتھر سی جبریل نے اس پتھر والے اس طرح کر کے اشارہ کیتا اس پتھر جو سوراخ ہو گیا جبریل امین علیہ السلام نے اس سوراخ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے براک دیا مہارن بند دیتا ایو مقام سے جتھے دیگر انبیاء دیاں سواریاں بدیاں جا دیا سن کیونکہ مسجد اقصا سارے نبیاں دا قبلہ سی بنی اسرائیل چھے تقریباً 70,000 نبی آئے ہر نبی دا قبلہ بیت المقدس قبلہ اول سی سرکار گئے نا تے جبریل نے بیکھا جتھے نبیاں دیا سواریاں بدیاں جا دیا سن اتھے ایک سوراخ کی تا پتھر نو اتھے بیچ سرکار دو عالم دی سواری محرم بگ بدیاں انہوں میں سچی دسو سواری او بندی دیئے
ਜਿਹਦੇ ਯਾ ਤੇ ਚੋਰੀ ਹੋਣ ਦਾ ਖੌਫ ਹੋਵੇ ਤੇ ਯਾ ਦੌੜ ਜਾਵਾਂ ਦਾ ਖੌਫ ਹੋਵੇ ਹਨਾ ਹਨਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਥੋੜਾ ਹੋਰ ਹੌਲਾ ਬੋਲੋ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਹੀ ਨਾ ਲੱਗੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲਜ਼ਤ ਲੈ ਰਹੇ ਪਰ ਵਕਤ ਥੋੜਾ ਆਉਂਦਾ ਜੁਮੇ ਦੇ ਖੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਦਿਲ ਤੇ ਕਰਦਾ ਬੜੀ ਤਫਸੀਲਨ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਾਂ ਇਨ ਤਮਾਮ ਮਾਮਲਾਤ ਉਤੇ ਕਿਉਂਕਿ ਇੱਕ ਇੱਕ ਮੁਕਾਮ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਈ ਕਈ ਜੁਮੇ ਪੜ੍ਹਾਏ ਜਾ ਸਕਦੇ ਨੇ ਖੜਾ ਕਰਕੇ ਐਸੇ ਐਸੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਰਕਾਰ ਦੇ ਦੁਆਲਮ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੇ ਨਿਕਾਤ ਹੈ ਮਗਰ ਮੈਂ ਇਖਤਸਾਰ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ ਸਰਕਾਰ ਦੇ ਦੁਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸਵਾਰੀ ਬੱਦੀ ਸਵਾਰੀ ਉਹ ਬੱਦੀ ਦੀ ਜਿਹੜੀ ਯਾ ਤੇ ਚੋਰੀ ਹੋਣ ਦਾ ਖੌਫ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਗੱਡੀਆਂ ਲੱਗ ਕਰਕੇ ਆਇਓ ਅੱਲਾਹ ਆਪਣੀ ਹਿਫਾਜ਼ਤ ਚ ਰੱਖੇ ਕਿਉਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕੋਈ ਹੋਰ ਨਾ ਲੈ ਜਾਏ ਸਵਾਰੀ ਹੋਵੇ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਬੰਦੇ ਦੀ ਇੱਕ ਦਿਨ ਤੋੜ ਨਾ ਜਾਵੇ ਉਹ ਬਰਾਖ ਜਿਹੜਾ 40,000 ਸਾਲ ਰੋਇਆ ਹੋਵੇ ਇਸ ਗੱਲ ਤੇ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸਵਾਰੀ ਬਣ ਜਾਵਾਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਬੈਠੇ ਹੋ ਸੱਚੇ ਦੋਸਤੋ ਉਹਨੇ ਕੋ ਦੌੜ ਜਾਣਾ ਸੀ ਨਹੀਂ ਫਿਰ ਜਬਰੀਲ ਕਿਉਂ ਬਣੀ ਜਬਰੀਲ ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਬਣ ਉਹਨੇ ਕਿਹੜਾ ਦੌੜ ਜਾਣਾ ਅਸਲ ਮੁਕਾਮਲ ਮਾਮਲਾ ਇਹ ਸੀ ਕਿ ਜਬਰੀਲ ਨੇ ਉਸ ਸਵਾਰੀ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਨੂੰ ਬੰਨ੍ਹ ਕੇ ਮੈਨੂੰ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿਧਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰੀ ਉਹ ਮੁਸਤਫਾ ਹੈ ਜਿਹਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਜਬਰੀਲ ਵਰਗੇ ਬਣ ਕੇ ਉਹ ਜਿਹਦੀਆਂ ਸਵਾਰੀ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਜਬਰੀਲ ਵਰਗੇ ਬਣਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਉਹ ਕਮਲੀ ਵਾਲ ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਜਾ ਕੇ ਤੇ ਅੰਬੀਆ ਦੀਆਂ ਸਫਾਂ 'ਚ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਜਬਰੀਲ ਨੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹੀ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਹੁਣ ਜਬਰੀਲ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਸਾਰੇ ਹੀ ਨਬੀ ਨੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਕਿਹਨੂੰ ਖੜਾ ਕਰਾਂ ਬਾਈ ਮੁਸੱਲੇ ਤੇ ਉਹਨੂੰ ਖੜਾ ਕਰੀਦਾ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਚੋਂ ਸੋਹਣਾ ਹੋਵੇ ਇਮਾਮ ਉਹਨੂੰ ਬਣਾਈਦਾ ਜਿਹੜਾ ਹੁਸਨ ਇਲਮ ਫਜ਼ੀਲਤ ਅਜ਼ਮਤ ਇੱਜ਼ਤ ਹਰ ਜਗ੍ਹਾ ਮੁਕਾਮ ਦੇ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਇਮਾਮ ਬਣਾਈਦਾ ਹੈ ਅਰਥ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਕਿਹਨੂੰ ਖੜਾ ਕਰਾਂ ਸਾਰੇ ਨਬੀ ਨੇ ਮੁਕਾਮ ਆਪਣੇ ਆਪਣੇ ਫਜ਼ੀਲਤਾਂ ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਮਗਰ ਹੈ ਨਬੂਵਤ ਦੇ ਵਿੱਚ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਕਿਉਂਕਿ ਸਾਰੇ ਨਬੀ ਨੇ ਬਾਈ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਹੋਵੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਤੁਰਕੀ ਦਾ ਹੋਵੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਇੰਡੀਆ ਦਾ ਹੋਵੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਅਮਰੀਕਾ ਦਾ ਹੋਵੇ ਇੰਗਲੈਂਡ ਤੇ ਯੂਰਪ ਤੇ ਯੂਕੇ ਦਾ ਹੋਵੇ ਹੈ ਤੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨਾ ਉਹ ਤੇ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਨੇ ਪਰ ਮੁਕਾਮ ਤੇ ਫਜ਼ੀਲਤਾਂ ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਨੇ ਪਰ ਉਹਦਾ ਤੇ ਬਰਾਬਰ ਹੈ ਨਾ ਹੁਣ ਸਾਰੇ ਨਬੀ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਆਖਿਆ ਕਿਹਨੂੰ ਖੜਾ ਕਰਾਂ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਬਰੀਲ ਜਿਹੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਈ ਆ ਜਿਹੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਈ ਉਹਨੂੰ ਸੱਲੇ ਤੇ ਖੜਾ ਕਰ ਦੇ ਜਬਰੀਲ ਨੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਦਮਨ ਪਕੜਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਸੱਲੇ ਤੇ ਖੜਾ ਕਰ ਦਿੱਤਾ ਸੈਯਦ ਆਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਬਰੀਲ ਵੇਖ ਮੇਰਾ ਬਾਬਾ ਆਦਮ ਪਿੱਛੇ ਖੜਾ ਈ ਮੇਰਾ ਦਾਦਾ ਇਬਰਾਹੀਮ ਪਿੱਛੇ ਖੜਾ ਈ ਅੱਲਾ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਮੂਸਾ ਵੀ ਖੜਾ ਈ ਫੂਕਾ ਮਾਰ ਕੇ ਮੁਰਦੇ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਈਸਾ ਵੀ ਖੜਾ ਈ ਅੱਲਾ ਕਰੀਮ ਦਾ ਨਬੀ ਯੂਸਫ ਹੁਸਨ ਦੀ ਨਗਰੀ ਦਾ ਤਾਜਦਾਰ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਸੁਲੇਮਾਨ ਵੀ ਖੜਾ ਈ ਤੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਮੈਨੂੰ ਖੜਾ ਕਿਉਂ ਕਰ ਦਿੱਤਾ ਈ ਜਬਰੀਲ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਾਜ਼ਾ ਉਹਦੇ ਨਾਲ ਵਾਲੇ ਆਉ ਇਹ ਫੈਸਲਾ ਮੈਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਲਾ ਨੇ ਆਪ ਕੀਤਾ ਹੈ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਈ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਦੀਆਂ ਤਾਂ ਤੁਸਰਾਂ ਚ ਵੇਖਿਆ ਮੈਂ ਸਿਦਰਾ ਸੁਲਮਾਨ ਦਾ ਹਾਉ ਤੇ ਵੇਖਿਆ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਸਫਾਂ ਚ ਛਾਤੀ ਮਾਰੀ ਤੇਰੇ ਜਿਹਾ ਸੋਹਣਾ ਮੈਨੂੰ ਲੱਭਾਈ ਕੋਈ ਲੱਭਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਫਿਰ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸੱਲੇ ਤੇ ਸਾਰੇ ਨਬੀ ਪਿੱਛੇ ਉੱਚਾ ਬੋਲਿਆ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵੋ ਨਬੀਓ ਮੇ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਠਹਿਰੇ ਵੋ ਨਬੀਓ ਮੇ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਠਹਿਰੇ ਵੋ ਨਬੀਓ ਮੇ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਠਹਿਰੇ ਔਰ ਹਸੀਨੋ ਮੇ
ہستی ایسے کہ محبوب خدا حسینوں میں ہستی ایسے کہ محبوب خدا ٹھہرے. کسے نبی دی قبر مصر دے اندر، کسے نبی دی قبر سری لنکا دے اندر، کسے نبی دی قبر اے گجرات جاؤ، کتنے نبیاں دے مزارات، کسے نبی دی قبر مکہ المکرمہ دے اندر. تقریباً 70 نبیاں دی قبراں، 70 نبیاں دی قبراں کعبہ شریف دے سین دے اندر، سہنے کعبہ دے اندر تقریباً 70 نبیاں دے مزار نے. اور بعض کتابہ جمع پڑھے ہیں اسماعیل علیہ السلام دی قبر بھی اسے حاضر ہے. مسجد اقصاد ارد گرد کئی نبیاں دیا قبرانے حضرت موسیٰ کلیم علیہ السلام دی بھی، کوئی نبی سراندیپ پہ، کوئی سری لنکا، کوئی انڈیا دے اندر، کوئی بیشتر علماء نے بھی فرمایا کہ اس خطے دے اندر نبی کوئی نہیں آیا، مگر چونکہ گجرات قبرہ نے اسی سچے نبی سارے نو منا لے، سارے سچے نبی انو سی منا لے. ایک مقام تے سارے نبی کٹھے ہو گئے تھے ایک وقت ٹائم بھی اگر پیچھے نہیں ہویا، آئے بھی وقت، مقام بھی وقت بھی. کن نے بلایا، کن نے بلایا، کیوں آئے؟ نبیاں تے اپنا ہی بڑا مقام، پھر اج ایک مقام تے ایک جگہ تے ایک وقت دے اندر سارے نبی اکٹھے کیوں ہوئے؟ پتا چلیا کہ کسے بلایا اور دعوت دے کے بلایا، سارے مصطفیٰ کریم علیہ السلام دے آمد تو پہلے موجود نے. آو میں ایک اور مقام ایتھے عرض کر دیواں، بھائی آج جڑے سارے نبی مختلف مقامات تو مسجد اقصا چ آئے نے، سارے نبی کعبے چ نہیں سنا سکدے. یا اللہ نے نبی کریم نے معراج کرانی سی کہ میرے نبی دی معراج تے نہیں نا کہ نبی پاک مسجد اقصا چ گئے نے، اے تے مسجد اقصا تے نبیاں دی معراج ہے. اللہ چاہندا تے اپنے یار نو ہر میں کعبہ چ براق تے بٹھاندا تے سیدھا عرش الا تے لے جاندے، سیر کرا کے واپس مکے چھوڑ جاندے. اے مکے تو او ملک شام تے مصر، او اینی سیر، او فلسطین مسجد اقصا، اینا سفر کرا کے اوتھے بھی لے کے گئے. پھر نبیاں نے اوتھے نماز پڑھائی تے کیا او نبی جڑے مسجد اقصا چ گئے سن او مسجد حرام چ نہیں سن آ سکے؟ یقینا جڑے اوتھے جا سکدے سن اتھے بھی آ سکدے سن. پھر وجہ کی؟ نوجوان ہو چکے مسجد اقصا ایک لکھ 24,000 نبیاں دا قبلہ رہیا، سارے بنی اسرائیل والے نبیاں دا اے مسجد اقصا قبلہ رہیا، مسجد حرام کعبہ میرے نبی دا قبلہ بنیا، اے مسلماناں دا قبلہ اے. جے سارے نبیاں نو کعبے چ بلا لیندے تے میرے نبی مصلی تے کھلو کے نبیاں نو نماز پڑھاندے، تے سارے لوگاں نے کہنا سی مسجد بھی اپنی سی، مصلی بھی اپنا سی، امام بھی آپ ہی بن گئے. اللہ نے فرمایا مسجد اقصا سارے نبی آؤ تے قبلی والے نماز تو پڑھا، قیامت تک دے لوگاں نو پتا چل جائے مسجد جدی بھی ہوے مصلی جدا بھی ہوے امام کملی والا ہی ہوندا. مسجد تو آڈی، مسلح تو آڈا، امام کملی والا.
وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ کی کہندے پیچھے اس امام دے، پیچھے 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 اس امام دے، نبیوں میں آکھیا ہوے گا پیچھے سبحان اللہ ایسے بام دے۔ اچھا ہن نماز شروع ہو گئی تے غور کریا جے، جدوں نماز پڑھاواں گے نا تے رکوع دے بعد سجدے دی حالت آوے گی، آ جڑا پہلی صفے چ کھڑا ہوندا نا اونے جدوں سجدہ کرنا ہے سارے پچھلا تصور کریا جے، جڑا پچھلی صفے چ او جدوں سجدہ کرے گا تے او دا سر اگلے صف والے دے قدماں چ، او دا سر اگلی صف والے دے قدماں چ، او دا سر اگلے صف والے دے قدماں چ، او دا سر اگلے صف والے دے قدماں چ، ہیں پیچھے فیکٹری دا مزدور کھڑا ہے، اگے مالک کھڑا ہے، اس مالک دے اگے پھر مزدور کھڑا ہے، پر جدو سجدے چ جاندے نے تے مالک دا سر مزدور دے پیراں وچ پیا ہوندا ہے۔ تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے، بندہ و محتاج و غنی ایک ہوئے، تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے، نہ ایتھے کوئی شہنشاہ نہ ایتھے بادشاہ، ایک کوئی سب چ کھڑے ہو گئے تے نہ کوئی بندہ روہا نہ کوئی بندہ نواز، گرامی قدر حضرات سارے ایک سب چ کھڑے ہو گئے۔ آؤ ہن آنکھ بند کے در کے در تصور تے کرو، کالیں دے والی نے معراج دی رات جدوں نبیوں نوں نماز پڑھائی ہوے گی، میرے آقا نے فرمایا گوے اللہ ہاتھ بند لے آن کے، میرے نبی نے پہلی رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد قلیا یو ہلکا فرعون دی تلاوت کیتی، دوسری رکعت دے اندر سورۃ الاخلاص دی تلاوت کیتی، میرے نبی جد رکوع چ گئے سارے نبی رکوع چ آ گئے، کملی والے سجدے چ گئے سارے نبی سجدے دے اندر آ گئے، تے منظر کیسا ہوے گا نوجوانوں جیڑی صف دے اندر نبی کھلے پے آن گے، جد سجدے دی حالت بنی ہوے گی تے دنیا کائنات نہ ویکھیا ہوے گا، یوسف دا سر یعقوب دے قدماں چ، یعقوب دا سر اسحاق دے قدماں چ، اسحاق دا سر اسماعیل دے قدماں چ، اسماعیل دا سر ابراہیم دے قدماں چ، انہاں دا سر آدم دے قدماں چ، تے سارے نبیاں دا سر محمد دے قدماں چ۔ سبحان اللہ فرمائے امام الانبیاء ٹھہرے، ادھے تے بحث کراں پھر بڑا وقت درکار ہے، بس میرے نبی نبیوں نوں نماز پڑھائی، اے علیحدہ بحث ہے کہ نماز اجے آئی نہیں، نماز کدو آئی؟ جدوں معراج تو واپس آئے تے اللہ فرمایا 50 لے جاؤ بھائی، اجے تے جا رہے نے، نماز دے جی آئی نہیں، پھر آ کیڑی نماز ہے جڑے میرے نبی جان دی پڑھائی جا رہی، نہ او فنا دا ویلا، نہ ظہر دا ویلا، نہ عصر دا ویلا، نہ مغرب تے، نہ عشاء تے، جے ہووے بھی تے نمازاں تے جی آئی نہیں، تے نام تے جی نمازاں دے بالکل ہی نہیں آئے، پھر آ کیڑی نماز جڑی شب معراج نبی پاک نبیوں نوں پڑھا کے جا رہے، اصل وچ کسے نبی دی نماز دا طریقہ ہور سی، کسے نبی دی شریعت دے اندر نماز دا طریقہ ہور سی، کسے نبی دی نماز دیاں رکعتاں ہور سن، کسے نبی دی نماز دا وقت ہی ہور سی، پر ایتھے نہ رکعتاں نہ طریقہ تے نہ وقت، امامت مصطفیٰ دی تے شریعت بھی مصطفیٰ دی، طریقہ بھی مصطفیٰ دا، بھائی سب حکومت مصطفیٰ دی ہیں، وہ بھی حکومت والے پر ایتھے حکومت مصطفیٰ دی، پیچھے کھلو کے سارے دسیا کہ کملی والے تو واقعی ساڈا امام ہے، تے امام وہ ہوندا جڑا ہر معاملے چ سب نالوں زیادہ ہوئے، علم چ زیادہ ہوئے، اونوں امام بنایا جاندا، نبیاں میں مان لیا کہ علم چ سارے نالوں ود مصطفیٰ ہی ہے، امتی کلمہ پڑھ کے جاندا نبی نوں دیوار دے پیچھے دے نہیں پتہ ایتھے نبی مننے بیٹھے، میری ملت دے نوجوانوں نماز پھر کی ہے، اصل چ جدو سید عالم نماز لے کے واپس ٹرے نا تے اللہ نے فرمایا 50 نمازاں لے جو، آکھیا یا اللہ نماز کی ہوندی ہے، پڑھنی کیویں، وقت کی ہے، طریقہ کی ہے، رکعتاں کی نیاں، پڑھنا کی ہے،
اللہ فرما سونیا او جڑے نبیاں دے مصلے تے کھلو کے اے اداواں کر کے آیا نا تیریاں دھواں بڑیاں سونیاں لگیاں میں اوہی اداواں نماز پڑھا کے تے تیری امت تے فرض کر دیتی ہیں تو تے معراج کر چلے امت نو کہیں قیامت تک تیریاں دھواں کر دے رہن میں انہاں نو بھی معراج کراں دے رہواں الصلاۃ معراج المؤمنین نماز مومن دی معراج اے تے نماز کی اے نماز مصطفی دیاں او اداواں دا نا جڑیاں مسجد اقصا چ مصطفی نبیاں دے مصطفیاں تے کر کے گئے اللہ نے او اداواں فرض کر کے سر نماز پڑھنا تیریاں اداواں تو صدقے محفوظ کے بس پہ نبی کریم علیہ السلام نے نبیوں نے نماز پڑھائی تے پھر ایک ایک کر کے نبی اٹھتے رہے تے خطبہ فرماتے رہے ہر نبی نے اٹھ کے اپنی تعریف کی تھی سارے نبیوں نے اپنی اپنی تعریف کی تھی آخر تے جدو کملی والے آئے نا تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا ہن کملی والے محمد صلی اللہ علیہ وسلم اٹھ کے خطاب فرما کے کیوں یار امام تے بن گئے ہن خطیب الانبیاء بھی بننا ہے نبیوں نو خطاب کرنے والا بھی میرے نبی بننا ہے آخر تے خصوصی خطاب میرے نبی دا ہویا مسجد اقصا دے اندر سارے نبیاں بیان فرما لے آخر تے میرے نبی دا بیان ہویا سرکار دو عالم نے جدو اپنی تعریفاں کیتیاں نا جڑیاں اللہ نے شانہ مصطفی کریم نو عطا فرمائیاں میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت نو سارے نبی میرے لوائل حمد دے نیچے ہون گے او کیسا منظر ہوے گا جدو نبی نفسی نفسی کہندے ہون گے میرا نبی امتی امتی کہندا ہوے گا اپنے مقدرہ تے ناز نہ کریے میرا نبی سجدے چ وی رب حبلی امتی پھڑدا ہے یا اللہ میری امت دی بخشش فرما دے میری امت مینوں دے تے میں جویں دچا ماں سلوک کرا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جڑے میرے نبیوں نو خطاب کیتا سرکار خطاب کر کے بیٹھے ابراہیم خلیل اللہ اٹھ کے کھڑے ہو گئے تے نالے پکار کے فرما دے نہیں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت تو جہاں تیری ذات ہے اے نبی بے خدا تیری کیا بات ہے نبیاں میں کیسے ہونے تیری کیا بات ہے بس نبیاں نے نماز پڑھائی تے آسمان دا سفر شروع ہویا اے کدے غور کریو ایک پیر اٹھائیے نا تے اٹھا لئی دے تے جے دوسرا بھی اٹھائیے تے انسان اوپر دی بجائے نیچے آنے اسی ایک قدم تے اٹھا سکنے دوسرا نہیں اٹھا سکنے اسی دو میں قدم کٹھے اٹھائیے تے نیچے والوں نے امین دو میں قدم اٹھائے تے عرش وال جا رہے تیری بلندی تو سنت کے بعض کتابوں میں لکھا کہ آسمان تو لے کے زمین تک ایک سیڑھی بنائی گئی حضور اس سیڑھی کے ذریعے براق تے بیٹھ کے آسمان تے تشریف لے گئے بعض کتابوں میں پڑھا کہ مسجد اقصا اس واسطے بھی لے کے گئے سن کہ جڑی آسمان تے سیڑھی جاندی ہے نا وہ مسجد اقصا چ جا حضور نے اتھوں سفر معراج شروع فرمایا یاد رکھو نبی پاک مسجد اقصا چ گئے نے تے اے میرے نبی دی معراج نہیں اے مسجد اقصا دی معراج حضور نے اگر نبیوں نے نماز پڑھائی ہے تے میرے نبی دی معراج نہیں اے نبیوں دی معراج ہے پتہ چلیا کہ سرکار آپ ہی معراج نہیں کرن جا رہے نبیوں سارے نو کرا کے جا رہے فرمایا نماز مومنہ دی معراج ہے تے نبیوں نالو وڈا مومن کوئی نہیں فرمایا نبیو تسی صفاں درست کرو نماز بعد وچ ملنی میں تانوں پہلے پڑھا جاواں آپ معراج بعد وچ کراں گا تانوں پہلے کرا کے جاواں گا معراج کرن بھی جا رہے نے تے کروا کے جا رہے اگلی گل حضور آسمان تے پہنچے پہلے آسمان تے جبریل نے دروازہ کھڑکایا جڑے فرشتے دی ڈیوٹی سی اونے پوچھا کون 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 اکھیا جبریل پوچھا نال کون اچھا ہن توجہ کرو
دروازہ جتھو جبریل روزانہ خبریں کنی وار آندے جاندے نے پر کدے کسے پوچھے ہی نہیں کہو پر آج جبریل جدو دروازہ کھڑ گیا تھے آواز ہے کون اکھے جبریل نال کا تو آٹا دروازہ کوئی کھڑکاوے تو کسی دروازے دے اندر پوچھو یا کمرے چوزی آواز دے کے پوچھو کون ہے وہ اکھے جی میں فلانا کدی پوچھا جا نال کون ہے نہیں کیونکہ ضرورت ہی نہیں کیونکہ پتہ ہی نہیں نال کوئی ہے کہ نہیں بھئی پتہ نہیں نا کہ نال کوئی ہے کہ نہیں سوال ہی بے تک ہے نا نال کون پر جبریل آج پوچھا جا رہے کون اکھا جبریل نال ہی دوسرا سوال ہے نال کون پتہ چلے کتے کسے نو پتہ ہے کہ نال کوئی ہے اسے لئے پوچھا نال کون اگر انہوں پتہ ہے کہ نال کون ہے کہ آسمان 500 سال دا موٹا سفر ہے تو اتنی موٹائی بھی چونوں کہ میں پتہ لگے نال کوئی ہے زمین تو لے کے پہلے آسمان تک 500 سال دا سفر ہے پہلا آسمان 500 سال موٹا ہے او دی موٹائی 500 سال ہے پہلے تو دوسرے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے نوری سال اے سال میں جڑے اسی گزارے ہیں نوری سال اے جا کے انٹرنیٹ کے پڑھو ترہ سرچ کرے نوری سال کنو کہہ لے وقت نہیں اتنا گرامی قدر حضرات اتنی موٹائی بھی چوکی میں پتہ لگ گیا اتھے آکے حضرت علامہ عبدالحق محدث سے دل بھی رحمت اللہ علیہ کا بڑی محبت دی بات لکھا آپ فرما دلو جڑا سوال فرشتے نے پوچھا کہ نال کون ہے یہ دا مطلب انہوں پتہ کوئی نال ہے تو انہوں پتہ کی وے چلیا آپ فرما دلو جدو سورج صبح طلوع ہوندہ ہے نا تو سورج جے نظر نہیں آندہ مگر سورج دے طلوع ہوند تو پہلے پہلے سورج دی روشنی آسمان تے پھیل جانے تو پتہ لگ دا ادھر سورج طلوع ہوند ہے اتھو سورج جگل آپ فرما دینے کہ اصل معاملہ ایسی جدو جبریل نے دروازہ کھڑکایا نال مصطفیٰ کریم سن جو میں سورج دے آمد تو پہلے ہی روشنی ہو جاندی پتہ لگ دا سورج آ رہے ہیں اے جی نبی پاک دے چہرے دا نور آسمان تو کراس کر کے اوپر جا رہے ہیں اسی فرشتے وے کے پوچھ دے سن نال کون تیرے حسن تو صدقے کملی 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 تو دوسری وجہ ایسی فرشتے پوچھ دے نال کون آج تک جبریل آ بھی رہے تے جا بھی رہے آ بھی رہے تے جا بھی رہے کو پوچھ دے نہیں کتھے چلے ہو کتھے آئے ہو کدو جانا جے کدو آنا جے نہیں پوچھا جا رہا پر آج پوچھا جا رہا کون تے نال کون کیوں آج اتھے عرشتے بڑی طرفہ دوم دھام ہے نا پتہ ہے حضور نے آنا ہے تے فرشتے صلاة مشورہ کیتا ہے جے آج کلے آئے تے آن دے نہیں آج نہیں آؤں دینا جبریل نے جکل لیا ہے سرکار نو لینڈ گئے نے لے کے آؤں گے تو پھر ہی آؤں دے مانگے جبریل نو پچھا گیا کون اکھے جبریل نال کونے اکھے کملی والے نالی دروازہ کھل گیا جبریل دے نام دے کھلیا نہیں دروازہ جدو کملی والے دا نالیا دروازہ پھر کھلیا اور سات آسمان تے ای روٹین رہی اگر ادھی تفصیل انشاءاللہ اگلے جو میں ارد کرانگا کہ سات آسمان تے پچھا جانتا کون اکھے جبریل دروازہ نہیں کھلدا تے جدو کہندے نا کملی والے نال نے محمد بولو بولو دروازہ کھول جاندہ جنت بھی گئے نا آدم علیہ السلام فرما دے جدو میں جنت گیا تے دروازے تے محمد دا نام لکھیا سی ہن میں ایدھی ایک وانڈ کر دے ماتے بس ختم کریے گال پھر باقی اگلے جمعے کرانگے تسی جاؤ کسے افسر دے کول کسے ڈی پی او ڈی سی او کول جاؤ تے کم نہ ہوئے اسی علاقے دے ایم این اے کول جاؤ گے انہوں کہو گے جی ساڑھا کام نہیں ہو رہا تے ڈی سی او گل نہیں سن رہا ساڑھا ڈی سی گل نہیں سن رہا ڈی پی او گل نہیں سن رہا تے کچھ سفارش کو بندہ نال بھیجو وہ کہے گا بندہ کیوں بھیجنا ہے اے میرا کارڈ لے جو تو بس میرا کارڈ ہو دے ٹیبل تے رکھ دے آکھے میں انہوں بھیجیا تے میرا نا ہی چلے گا جے میرے بندے بھیجیا میرے کارڈ نہ کام نہیں ہونا تے میرے بندے نال بھی کام نہیں ہونا میرا نا چلدہ وہ اکھے گا میرا نا چلدہ میں نیا میں وزیر میرا نا چلدہ نوجوانوں پتا چلیا جی میں دنیا پہ نا چلدہ کدرے کسے دا نا چلدہ کسے کدرے دا نا چلدہ کدرے کسے دا نا چلدہ کدرے کسے دا نا چلدہ آسمان تے محمد نا چلدہ اللہ نے کھوڑ
ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਤੇ ਲਗਾਇਆ ਏ ਜੰਨਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਖੁੱਲਦਾ ਏ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਖੁੱਲਦੇ ਨੇ ਲੋਕਾਂ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣਨਾ ਹੈ ਪਰ ਸੁਨੀਆਂ ਦੀਆਂ ਤੇ ਮੌਜਾਂ ਲੱਗ ਗਈਆਂ ਇੱਥੇ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਰੇ ਮਾਰਦੇ ਨੇ ਉੱਥੇ ਵੀ ਅਸਾਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਰੇ ਮਾਰਦਿਆਂ ਜਾਣਾ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲਦੇ ਬੜੀ ਸ਼ਾਨੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਪਤਾ ਲੱਗਿਆ ਅੱਲਾ ਨੇ ਕੋੜੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਦਾ ਲਗਾਇਆ ਸਾਡੀ ਤੇ ਚੁੱਕੇ ਆਦਤ ਇਹਨਾਂ ਸੁਣੀਆਂ ਦੀ ਅਸੀਂ ਤੇ ਨਾ ਗੱਲ ਗੱਲ ਤੇ ਨਾਰੇ ਰਸਾਲਤ ਲਗਾਈ ਜਾਂਦੇ ਹਾਂ ਤੇ ਅਸਾਂ ਉੱਥੇ ਵੀ ਬਸ ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਕਰਦੇ ਆ ਜਾਣਾ ਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਜਨਤਾ ਦੇ ਖੋਲਦੇ ਸਾਡੇ ਲਈ ਬੜਾ ਸੌਖਾ ਕੰਮ ਹੈ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਆਮੀਨ ਵਾਖਿਰ ਦਵਾਈ ਅਨਵਾਹ